السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں جگنو رنگ پوری، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل صادق پاکستان۔ ناظرین، تساں ݙیہدے پئے سو میرے ہتھ وچ اڄ کہی ہے، تے اڄ میں اپݨا ݙوجھی ویڈیوز دے نال حاضر خدمت ہاں، جیندے وچ میں ہک میں پہلی ویڈیوز بݨائی، اوندے وچ میں ہک پودا لایا، تے اڄ میں پنج پودے تساں ݙیہدے پئے سو، گھن تے حاضر تھیاں تے ہݨ انہاں کوں لاوݨے۔ تے اے ہک میسج ہئی میݙے تمام وسیب واسیاں، میݙے تمام نوجوان نسل، جیڑھی کہ پودے نہیں لیندی، انہاں واسطے میسج ہے، انہاں واسطے ہک پیغام ہے کہ تساں پودے لاؤ، پودے لاوݨا صدقہ جاریہ ہے۔ ایندا ہک تاں تہاکوں ایں دنیا دے وچ وی فائدہ ملسے، دنیا توں بعد جݙاں تساں ایں دنیا کوں کوچ کر ویسو، دنیا چھوڑ، ولا وی تہاکوں ایندا ثواب ملدا رہ ویسے۔ جیڑھا ایندے سائے تلے ٻہسے، جیڑھا ایندا پھل کھاسے، انشاءاللہ تہاکوں ثواب ملدا رہسے۔ تے ایندے بے شمار فائدے ہن۔ پاکستان چینل دی مکمل ٹیم دی کوشش ہے کہ اساں اپݨے پیارے پاکستان کوں خوبصورت بݨاؤں، تے ایندے وچ اساں مکمل ہک مہم شروع کیتی ہوئی ہے۔ انشاءاللہ تساں اساکوں ایں طرح دے فلاحی کم وچ ݙیہدے رہسو۔ تے میں امید کرینداں تساں لوگ میݙی سپورٹ کریسو۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، ہمیشہ وسدے رہو۔ انشاءاللہ ہݨ آؤ آپاں لیندے ہیں پودے۔ جی ناظرین، میرا سوہݨا سئیں، تہاکوں میں ݙسیندا ڄلاں جو اے میں پودا کیڑھی شے دا لایا، ویڈیو دے وچ وی تساں ݙیہدے پئے وے۔ سوہݨا سئیں، اے کنوں دا پودا ہے، جیکوں مالٹا وی آہدن تے کنوں وی آہدن۔ تے ایویں ہی میری ݙیکھݨ والی تمام سنگت کوں وی میرا ہک پیغام ہے، ہک میسج ہے کہ تساں وی پودے لاؤ، کیونکہ اساں جیڑھے ویلے پودے لیسوں، ولا ساݙا پاکستان ٻہوں سوہݨا نظرسی، پاکستان ٻہوں سوہݨا تھی ویسی، ایندی جیڑھی ہوا ہے او خوبصورت تھی ویسے۔ تاں ایویں ہی میرا تمام میرے کوں ݙیکھݨ والے تمام پاکستانیاں کوں میسج ہے کہ پودے لاؤ، کیونکہ پودے لاوݨا صدقہ جاریہ ہے۔ تے ہݨ اساں کنوں دا پودا، ہک کنوں دا پودا لاوݨ وچ کامیاب تھی ڳئے ہیں، لا ڳئے۔ ہݨ اساں اوکوں لیندے پئے ہیں پاݨی، تساں سارے نال رہسو۔ جی تے فائنلی طور تے ناظرین، اساں ہک پودا لا گھدے سے۔ ایویں ہی میں پنج پودے لاوݨے ہن۔ تے میݙی تمام ݙیکھݨ والے دوستاں دے اڳوں ہک واری ولا پیغام ہے، میسج ہے کہ تساں وی پودے لاؤ، کیونکہ پودے لاوݨا صدقہ جاریہ ہے۔ اچھا، ݙوجھی ڳالھ اے ہے، پودا جیڑھے ویلے اساں اپݨے ہتھ نال لینے ہیں، تاں جیڑھے ویلے او پروان چڑھدے، ہولے ہولے وݙا تھیندے، ولا دل کوں سکون ملدے کہ میݙے ہتھ دی لائی ہوئی چیز، میݙے ہتھ دا لایا ہویا پودا اڄ پروان چڑھدا پئے۔ ولا او جیڑھے ویلے بالکل تیار تھی ویندے، تیار تھیوݨ توں بعد اوکوں پھل لڳدے، ولا جیڑھے ویلے پھل کھاندے، آہا، کیا کیا بات ہے۔ ہوں ویلے انسان کوں بڑی راحت مل، انسان جیڑھے ویلے مطلب پودا ہک لیندے، تاں اوکوں اوندا جیڑھے ویلے ثمر ملدے، ول یقیناً ٻہوں خوش تھیندے۔ اچھا، ایویں ہی پودے ہک تاں ساݙی آب و ہوا کوں خوبصورت بݨیندن۔ اچھا، ݙوجھا ساݙے گھر دے نال نال ارد گرد اساں لیسوں تاں ساݙے گھر دی خوبصورتی وی ہن۔ تے ایویں ہی پودا لاوݨا چاہیدا ہے۔ اچھا، ݙوجھی ڳالھ اے ہے کہ جیڑھے اے پھل فروٹ ہن، تساں بازار توں گھندے وے، کھاندے وے، استعمال کریندے وے، بہتر اے ہے تساں اپݨے ہتھ دی لائی ہوئی چیز۔ میری صادق پاکستان مکمل ٹیم دی کوشش ہے کہ اساں اپݨے سبزی وی گھر دی وہاؤں تے اساں اپݨے جیڑھا نا پودے وی، جیڑھے ضروریات ہوندن زندگی دے وچ پھل فروٹ دے، او ساݙی کوشش ہے کہ اساں انشاءاللہ لاؤں۔ تو اچھا، ساݙی ݙوجھی کوشش اے ہے کہ اساں اپݨی سڑک دے اتے، جیڑھی اساݙے سڑک ساݙے گھر دو آندی ہے، ساݙی کوشش ہے کہ اساں اوندے اتے پودے لاؤں۔ ہݨ وی الحمدللہ، الحمدللہ، الحمدللہ ساݙی سڑک تے پودے ہن، لیکن اساݙی ولا وی کوشش ہے کہ اساں اپݨی اوں سڑک دے اتے خوبصورت پودے لاؤں، جیڑھے ہک سینری نما، یعنی سینری نما منظر ݙیون۔ تے ایویں ہی میرے ݙیکھݨ والے تمام سامعین تے اڳوں ریکویسٹ ہے کہ تساں وی پودے لاؤ، پودے لاوݨا صدقہ جاریہ ہے۔